فتنزعوا على الدنيا لو يتملوا لا لم نكن الدنيا من الأزمين تاتي ضرورة سيدا تكيلوا الدنيا Kau nolot ini
جو حضرت خدیجۃ الکبریٰ کبھی سانس دین میں بہو بے لیے پو سب کا شریعت جی رائے رکھندی سا دیدی اے پرت کرے تکے نا میاں بالکل مال متا ہوں ماں رہیے تہن لے پریاں او چھہی خصلت ہے شیخ
سی صدی مٹھے محمد مکھے مالک ملک جے فرمایو مولا تا اتھم خلیل خلقو تنجی پتھم جو تینے کیم پتھرو پانکے تین سجن جے سبب جین ہویم حدہی خواہش خاصی او دلوی خلقی تو آدم انسان Yeah.
کر کے آئے سلا کریمت بلے آل سلی کرتی آل جا عربی نیول من او دل اتو بی بی بات مگن ہاں اے سردار سبھیلیا Ah!
pagero pagero sangi adan denan botan masthiye hari hanagatan hai purai aa khul paar de ada de yada ki nagaran Ayah Rangga Ji, Dali, Labu Gajaji, Hulika Bu, Mitu Kudal,